آيل مهمان گرامي، استاد صاحبان، استاد صاحبان ۽ منهنجي گلڙن جهڙا همسفر ساٿيو السلام عليڪم نمستي پيارا ساٿيو هن جلسي ۾ آيل معزز مهمانن جو آئون نهايت شڪر گذار آهيان هن پروگرام ۾ اچي ڪري اسان معصوم شاگردن جو حوصلو بلند ڪيو آهي اسان سڀني کي خبر آهي ته اسان جو ملڪ پاڪستان پاڪستان اهڙو ملڪ آهي جنهن پوري دنيا جي تهذيب و تمدن جي لحاظ کان وڏي ۾ وڏي وڏي ۾ وڏي حيثيت رکي ٿو جنهن ۾ اسين جڏهن تاريخ جا ورق اٿلائي ڏسون ٿا ته اسان جي سنڌ ڌرتيء تي اسان جي تهذيب جي هڪ وڏي تهذيب جو اهڃاڻ اهڃاڻ ملن ٿا. اهڃاڻ ملن ٿا. اسين اهڃاڻ تاريخ جا ورق اٿلائي ڏسون ٿا ته اسان جي سنڌ ڌريء تي اسان جي تهذيب جا اهڃاڻ ملن ٿا. اسان ته اهڃاڻ ملن ٿا. پيارا ساٿيو! توهان کي اهو به ٻڌائيندو هلان توهان کي به اهو ٻڌائيندو هلان ڀنڀور جو ڀڙ ڀڙو جيڪو گارو ندي جي اتر طرف ڪراچي جي شهر کان 65 ڪلوميٽرن جي مفاصلي تي آهي. پيارا ساٿيو! توهان کي اهو به ٻڌائيندو ڀنڀور جو ڀڙ هڪ سئو سال قبل مسيح تعمير ڪرايو هو، ان کان پوء اهو آهستي آهستي 13 سئو سال کان پوء سنڌو ندي جي رخ مٿاهڻ جي ڪري اهو شهر اجڙي ويران ٿيو. هتي جي قديم تهذيب مان خبر پوي ته هڪ مسجد اڏيل هئي، جنهن ۾ اڪر جو ڪم ٿيل هو ۽ هندو مذهب کي مندر به هٿ آيو. ۽ هندو مذهب کي مندر به هٿ آيو. پيارا ساٿيو! توهان کي اهو به ٻڌائيندو هلان موهن جو دڙو اسان جي هڪ پراڻي تهذيبي آهي جيڪو 5000 سال کان پراڻي تهذيب آهي جيڪو 5000 سال کان پراڻي تهذيب آهي هتي جي هٿ آيل شين مان اسان کي خبر پوي ته پر موهن جو دڙو هڪ دنيا ۾ شهري آبادي رکندڙ وڏي ۾ وڏو شهر هو ۽ اسان جي سنڌ ڌرتيء تي اسان جي تهذيب جو اهڃاڻ آهي. اسان جي ملڪ پاڪستان ۾ ٻيون به قديمي تهذيبي جايون موجود آهن. اسان کي اسان جي تهذيبي ماڳن جو مطالعو ڪنداسين ته انشاء الله اسان کي اسان جي رهڻي ڪهڻي، ريت رسم جي خبر پهچي ويندي ۽ اسان جي تهذيب جي باري ۾ خبر نه هئڻ گهر اسان کي اسان جي تهذيب جي باري ۾ خبر نه اسان کي اسان جي تهذيب جي باري ۾ خبر نه هئڻ گهرجي ۽ اسان جي اعليٰ حڪمرانن کي انهن ماڳن جي حفاظت ڪرڻ گهرجي. جو آئون پنهنجي تقرير جي پڃاڻي هنن سٽن سان ڪنديس، جو منجهه منهنجي روح تي، جو منجهه منهنجي روح تي، سو به پسين تون راز، سو به پسين تون راز، ڪي ڪيان مان ناز، پنهنجي هيڻي حال تي. شڪريه.